مجتمع بلوچی شان رندی پاگ مہرنگا بتا نیستیں سڑ در مزیں میں لڑزگوں بے فکرا سمبری مہرنگ کرگا بیروانا تربتا شکتی بنگویں گنداں براسا کشاں رائے خام خواہ تمائی بلوچانی مزن ماتے رندانو پدا ارک فی پنجاب شہراں چلسوں نارا ذرا بند بسوں روڈ سندھ جیتے شانہ غیرتا تونسوا ملتان لاہور اسلام باداشتا ٹک تا ججاں جرہاں بند نائی بھی بولگا انگلیشا ہر زوانا ون بیتا نمبرا تمائی فلان سوڑا کنائی چو دیسلو بو سانوڑا سمیگیں سائیڈی بلوچیں جزگوں تی پھج گیا تمائی بلوچانی گوھار ریز دا ڈکاں ترا ترا عزتی نام شان داتا صدنام خدا فخرا نزی نویتا چین یاری تھی دلا جنگ میدان گھڑی داتلی ہر مشکلہ سن 2026 دہمی ماہیں لیکوا پارتاں پگاں کھنگو گشتگاں زی جعفرہ مشاہرانی ٹوک آمن لوٹ تنگی گا دوا زندگی چاروش دوریں توڑ پڑداں کنا